مڈھی نال در وچ۔ پنچے نے ککڑ زیادہ اچھے رہے۔ ارے آئی۔ یار، ہن ککڑ پھوڑیا۔ ہاں، خبر بات ہے۔ ٹاپی۔ مکھݨ دا پکڑ۔ مان میں ویندا پوئی ݙو مٹھو لاہے نا، لاہیندا گھرے چلے جانا۔ ویکھو ݙس کیویں تردن۔ وݙا تے کھان، وݙا ٹھان۔ اے گھروں پاݨی کرے چھڑیا۔ میں تائی دے مکل دا۔